دا مولانا حسبنا الله دستر بندی دا مبارک نن فارغ نن ختم بخاری دا نن فارغ نن ختم بخاری دا دا مولانا حسبنا الله دستر بندی دا مبارک نن فارغ نن ختم بخاری دا نن فارغ نن ختم بخاری دا دو بید اللہ ورطا سپیشل مبارک دا شم قربان نن فارغ نن ختم بخاری دا نن فارغ نن ختم بخاری دا گرانا تاکڑی محنتونا اللہ نندر کل عزتونا گرانا تاکڑی محنتونا اللہ نندر کل عزتونا اللہ نندر کل عزتونا وی خیستخکاری کی گرانا مخد نورانی دا مبارک نن فارغ نن ختم بخاری دا نن فارغ نن ختم بخاری دا دا مولانا حسبنا الله دستر بندی دا مبارک نن فارغ نن ختم بخاری دا نن فارغ نن ختم بخاری دا زار زار علم دی وکړو یې خوشاله وی فاضلت شوی با کمالا علم دی وکړو یې خوشاله وی فاضلت شوی با کمالا فاضلت شوی با کمالا وی بحد خوشال درتا ننستا خوگا امی دا مبارک نن فارغ نن ختم بخاری دا نن فارغ نن ختم بخاری دا دا مولانا حسبنا الله دستر بندی دا مبارک نن فارغ نن ختم بخاری دا نن فارغ نن ختم بخاری دا خوشال دستا ټول خاندانا وی پتشین دیسر سپین گلانا خوشال دستا ټول خاندانا وی پتشین دیسر سپین گلانا پتشین دیسر سپین گلانا تا د ټولو نن پمینا تبریکی دا مبارک نن فارغ نن ختم بخاری دا نن فارغ نن ختم بخاری دا دا مولانا حسبنا الله دستر بندی دا مبارک نن فارغ نن ختم بخاری دا نن فارغ نن ختم بخاری دا او پسر دی خون کلیس پین دستارا کاریگی صبر حسن دارا او پسر دی خون کلیس پین دستارا کاریگی صبر حسن دارا کاریگی صبر حسن دارا وی کرترا وڑی دی دا علم رنائی دا مبارک نن فارغ نن ختم بخاری دا نن فارغ نن ختم بخاری دا دا مولانا حسبنا الله دستر بندی دا مبارک نن فارغ نن ختم بخاری دا نن فارغ نن ختم بخاری دا تحفه کی تا دا اشعارا انفی پمین کړل تیارا تحفه کی
کی تا تا اشعار حنفی پا من کڑل تیارا حنفی پا من کڑل تیارا تالا صفت کڑے پا شرک حنفی دا مبارک نن فارغ نن ختم بخاری دا نن فارغ نن ختم بخاری دا مولانا حسبنا الله دستر بند دا مبارک نن فارغ نن ختم بخاری دا نن فارغ نن ختم بخاری دا دو عبید الله ورته سپیشل مبارک دا شم قربان نن فارغ نن ختم بخاری دا نن فارغ نن ختم بخاری دا دا دیخ کلی تبریکی نظم فرمائش کڑی پر ډیر مینا دا قاری حسبنا الله خوگی امی جان کلام او آواز دے دا حافظ عبید اللہ حنفی ردا نن فارغ نن ختم بخاری دا